اینو نا دا پروگرام ٹی علی احمد کرد صاحب، نائب بلیدی صاحب، اوتا سنگت آک، ایلو صحافی برادران اور ایلو اخس کہ اینو بسنو، سردار اسلم میروانی صاحب، دا سنگت آک بسنو، اوتے نن بخیر اٹ پانہ۔ دا 13میکو دے دا دھرنا نا سردار اختر جان نا قیادت ٹی کہ او نیاڑی تا رہائی کہ جاری ءِ۔ لہذا دا عجیب و دور اور عجیب و وقت اس چلینگ ٹی۔ دانا بارٹ ذہن ٹی کنا اسہ چنکو شعر اس بننگ ٹی ءِ کہ مرنا تو داسہ کنا ذہن اٹ پیش تمنگ ٹی ءِ۔ مرنا تو اس جہاں میں کوئی حادثہ نہیں، اس دور ناتواں میں جینا کمال ہے۔ ہندنو اسہ ماحول اس داڑے جوڑ مسنے کہ داڑے کہنگ نا ہچو دا حادثہ ٹی ہچو اہمیت اس اف۔ داڑے زندہ رہینگنگ بھلو کمال اسے، بھلو ہمت اور حوصلہ سے نا کاریم ءِ۔ سنگت آک، نما حوصلہ، نما ہمت، سردار اختر جان نا بالخصوص، اونا سنگت آتا، کابینہ نا اور ایلو کل تقریباً سنگت آتا کہ دا 13 دے دا مش ٹی، دا غیر آباد انگا جاگہ، بغیر سہولت آن، بغیر آسائش آن، او داڑے صرف ہمو ننگ و ناموس کہ بلوچ نا داڑے بسنو اور داڑے تولوک۔ دا چنکو ہیت اس افک بابو، دا بھلو ہمت اس خواہک، بھلو حوصلہ اس خواہک۔ ہندا حوصلہ اور ہندا ہمت اور دا مسلسل دا موقف آ سلنگ۔ نمے معلوم ءِ، ہمے شروع دے آن بلکہ اولیکو نن داڑے بسن، ارٹمیکو دے آ 12، 12:30 غا داڑے خودکش مس۔ اوڑان پد دا مشکلات آک، فورسز آک، دا سلسلہ غاک بھاز گڑاک چلینگسا کریر۔ میڈیا نا زیہا مختلف ٹاک شو تیٹی حکومتی ترجمان آتا، اوتا حمایتی تا غلط بیانی تے نن ہرسا کرین، غلط بیانی تے نن بنسا کرین، پروپیگنڈا تے بنسا کرین، سازش آتے بنسا کرین کہ او پین شکل و صورت اس نشان ایترہ۔ ایڑے عوام ءِ، مخلوق ءِ ہراکہ داڑے افس یا دا جاگہ نا اصل ہیت اوتے معلوم اف یا اوتے کہ رسینگپک، اوڑے پین تصویر نشان ایترہ۔ بھاز افسوس بریک ننے۔ غلط بیانی کننگ آن شرمندہ مفک مخلوق، دروغ تڑنگ آن شرمندہ مفک مخلوق۔ اسہ جاگہ سے خواناٹ، داڑے ہرا وخت انگریز نا دور اسک، انگریز نا حکومت اس، تو انگریز نا آفیسر اس برطانیہ غا لکھا چٹھی اس کہ ای داڑے مزید ڈیوٹی سر انجام تننگ کپرہ، لہذا یا کنے واپس ہننگ خواہبو یا کنا ریزائن ءِ قبول کبو، استعفی ءِ۔ تو پدا ہمیکا دوبارہ اوڑا پیغام اس بس کہ نی دا وجہ ءِ پا کہ نی انتئے داکا ہننگ خواہسہ اور انتئے استعفی تننگ۔ تو وجہ لکھا کہ داڑے ای ڈیوٹی کیوہ، کاریم کیوہ، مخلوق تو تعلق مریک، مخلوق تو سلسلہ مریک، داڑے مخلوق کہ غلط تو کاریم کیک، ولدا او شرمندہ مفسہ۔ او الٹا تینا غلط انگا کاریم نا، دروغ نا، غلط بیانی نا، بے ایمانی نا زیہا اسٹینڈ ہلیرہ اور مضبوط اسٹینڈ ہلیرہ۔ تو لہذا دا مخلوق شرمندہ مفک۔ تو دا کہ دونو مخلوق اسے کہ شرمندہ مفک، ای داڑے کاریم کننگ کپر۔ تو ایکا پدا جواب تا بس کہ اگر داتے ٹی دا حس مسکہ کہ داتے شرم بسکہ، نن داتا زیہا حکومت کتون، نن داتا زیہا قابض متون۔ تو لہذا ہندنو اسہ طبقہ اس داڑے ننا زیہا قابض ءِ یا ننا زیہا حکومت کننگ ٹی ءِ یا ننا نظام ءِ چلیفنگ ٹی ءِ۔ دا قانون ءِ چلیفنگ ٹی ءِ کہ او قانون اونا مرضی اٹ چلینگ ٹی ءِ۔ قانون ءِ قانون نا مطابق چلیفنگ ٹی افس، یا نظام ءِ اور اصول ءِ اوتا مطابق چلیفنگ ٹی افس، تینا مرضی اٹ چلیفرہ تہ۔ ہراڑتو ہرا ڈول کروئی ءِ، ہرا ڈول اوتا مفادات آکو، اوتا مقصد آکو، اوتا معاملات آکو، ہمو ڈول اٹ اودے ول ترفسا دا قانون ءِ تینا مرضی نا مطابق چلیفسا کارہ۔ تو لہذا دا مضبوط انگا موقف نا وجہ غان کہ دا دھرنا اینو 13 دے، انتئے شروع ٹی نن بنگنہ کہ دا ہیت کریرہ، پروپیگنڈا کریرہ کہ دا مخلوق بس دم درینگک، بیزار مریک، تنک مریک، آخر بش مریرہ کارہ۔ سردار صاحب ماشاءاللہ، اللہ اودے ہر گڑا نصیب کرینے، تینا علاقہ نا حساب اٹ ہر جاگہ بادشاہی و زندگی اس اونا، لیکن اوتے دا معلوم الو کہ بلوچ مخلوق ہندن کہ بالخصوص علی احمد کرد صاحب بھاز بہترین و انداز سے اٹ اونا اسٹائل، اونا طریقہ کار، اونا سچائی اٹ اونا الفاظ آک پیش تمرہ، اونا تمام گڑاک شعلہ بیانی او بلوچ نا مزاج اور بلوچ نا طبیعت نا بارہ اٹ بھاز بہترین انداز اٹ ہیت کرینا۔ تو لہذا بلوچ نا مزاج و طبیعت نا مطابق اگر دا گڑاتے سمجھنگاکہ، اگر دا کل مخلوق نا، سردار اختر جان نا اور دا کل ئنا داڑے تولنگ ءِ اہمیت تننگاکہ، عزت تننگاکہ، داڑے عزت اٹ او بسرہ، داڑے توسرہ اور دا ہیت ءِ بنگرہ اور ولدا قانون نا مطابق اوتا زی آ عمل درآمد کریرہ اور او معاملات آتے حل کریرہ۔ کنا خیال ضرورت الوکہ داخہ چکی تاڑی نا، روڈ پرغنگ نا، کنٹینر تلفنگ نا، داخو فورس اس راہی کننگ نا ضرورت الوکہ۔ لیکن خدا چاہے انت اوتا است ٹی انت یا اوتا سوچ ٹی انت یا اوتا نیت آتا انت خبر او اللہ چاہے۔ لیکن داخس تو دا گڑا ذہن آتیٹی مخلوق نا بس کہ دا دھرنا اور دا دھرنا کروکا دا مخلوق، سردار صاحب نا قیادت، دا تینا مقصد نا پورا مننگ آن بغیر داکا بش مفسہ، تانکہ اوتا ہمو مقصد ہرا کہ ننگ و ناموس نا وجہ غان او ایکا ہرفینو داڑے بسنو، دا بغیر نتیجہ سے آن داکا بش مفسہ، واپس ہنپسہ۔ لہذا ہیت اس ضرور کروئی مریک، نتیجہ اس ضرور کشوئی مریک دانا۔ خلیفنگ اٹ اور مطلب دادے کہ کسفنگ نا ہی پروگرام مس، داڑے خودکش مس، داڑان زیادہ پین انت اس مروئے؟ دا کل ننے نمے خلنگ نا، سردار صاحب اللہ امان ایتے، اللہ زندگی ایتے کل ءِ۔ لیکن داخس کوشش مس کہ دا مخلوق ختم مریر کار، داڑان زیادہ پین انت مننگ کیک؟ تو لہذا دا مخلوق نا حوصلہ ءِ باقاعدہ طور خنار، کل خنار، پورا ملک خنا، بلوچ آک ہم کل خنار، بلوچ قبائل، سیاسی پارٹی، دا کل مخلوق دا گڑا ءِ خنار کہ دا حوصلہ والا مخلوق اسے، دا ڈول اٹ پدی مفسہ، دا ڈول اٹ خلیفنگ اٹ پدی مفسہ۔ تو لہذا ہندن کہ علی احمد صاحب تینا ہیت آتیٹی پارے کہ بلوچ قوم خوف آن، دھمکی آن، کسفنگ آن پدی مفک۔ انتئے بندغ خوف اسہ گڑا اسے کہ مریک، کہنگ نا۔ کل آن بھلا غم و خوف انت اسے نا ءِ؟ کہنگ نا ءِ، زندگی نا ءِ۔ لہذا تانکہ او کستنے، اونا مخلوق خوف زدہ رہینگک، تانکہ اوتا بندغ کستنے۔ ہرافتا کہ اونا بندغ کہنگ شروع مس، کل آن بھلا نقصان ہندادے کہ دادے کہ او خنا، دا نقصان ءِ کہ او ہرفے، بندغ تہ کسک، اوڑان پد او خوف ختم مریک، اوڑان پد او خوف سلیپک۔ بلوچستان نا صورتحال داسہ ہمو جاگہ غا بسنے، تقریباً ہر اراغان بندغ ہنانے، ہر قوم آن بندغ ہنانے۔ کسکنو، ایت الا کہ افس یا گمو یا گرفتارو یا معاملہ، ہرا کہ کسکنو شہید مسر، او ہم ہزار آتیٹی ءُ۔ بس کہنگ آن زیادہ پین انت خوف اس مرو؟ تو لہذا دا خوف آن پد دا بلوچ قوم کہنگ آن پد ہم دا سلوک ءُ، تو داسہ بایدے کہ دا نوشتہ دیوان مروسس کہ داسہ دا مخلوق تو تولنگے اور داتا مسئلہ غاتے داتا مطابق حل کننگے۔ نہ تو بصورت دیگر دا مخلوق تو ہچو گڑاسے آن خالی دو ءُ، دا غیر مسلح مخلوق اسے ءُ کہ ایکا پیش تمانو، داڑسکا بسنو اور بورا ہننگ ٹی اسرہ۔ اسہ جائز و قانونی و گڑاسے نا پاننگ کہ، لیکن اونا ہم نی دا خوف آن دا گڑا ءِ برداشت کتویس کہ دا خدا نا چاہے خاصہ داڑے برور، دچا انت مرو، دچا امر کرور، تو لہذا ہندا خوف آن دا نرینہ غاک ہرکو۔ اے نیاڑی تے مسکین آتا خوف آن تے نی گرفتار کریس تا، نیاڑی اسر۔ اوتے دچا انت خوف اسے آن نی گرفتار کریس۔ بس تو پورا بلوچ قوم دا گڑا ءِ محسوس کرینے۔ مذہبی جماعت آتا ہمو باشعور انگا بندغ آک، بلوچ آک، چاہے ایلو قوم نا پاس، چاہے ہراکا اسلام آباد آن داکا ایکا، تقریباً باشعور انگا مخلوق، سمجھدار انگا مخلوق داڑے بسر، دا گڑا ءِ محسوس کریر، یکجہتی نا اظہار کریر اور دا اقدام ءِ سرکار نا غلط قرار تسر۔ اینو کل غلط قرار تننگ ٹی اوتے۔ دانا باوجود ہم نی دا بارہ ٹی ہچو سوچ اس و بچار اس کپیسہ۔ تو لہذا دا طاقت ودسا ہنوئے، دا طاقت کم مرسا ہنپک انشاءاللہ۔ تو لہذا نن دا کل سنگت آک دا موقف آ تینا بھرپور باقاعدہ سلوکن کہ دا گرفتار مروکا نیاڑی تے اودے یلہ کروئی تمک۔ نہ تو دا بلوچ مخلوق نا کہ ہرا وخت آ دا غیرت مند انگا قوم سمندر آنبار بش مسر، تو پدا گڑا تو کس توننگ کپک دا۔ نی اٹے خسپس، اٹے خلیسہ۔ تو لہذا دا گڑاتے مد نظر تخر، داسہ ہم وخت ارے، داسہ ہم ٹائم ارے، او دا مسئلہ غاتا زی آ سنجیدگی اٹ غور کیر، سنجیدگی اٹ غور کیر۔ دا میار اس اف، شرمندگی اس اف کہ کس ضد ٹی برے یا کس تینا غصہ غان ایلو کے یا گڑاسے آن کے، تمام معاملات آک تینا جاگہ، نیاڑی تا گرفتاری نا بارہ it the موقف تینا جاگہ ٹے اور تینا جاگہ انشاءاللہ سلوک ءِ۔ نن قبائل ہمے اولیکو دے آن دا نیاڑی تا گرفتاری نا خلاف سردار اختر جان تو سلوک ان۔ نن تینا تمام توانائی اٹ اوڑتون انشاءاللہ آئندہ ہم سلوک مرون اور دا کل سنگت آک اخس کہ داڑے بریرہ۔ دا کل مخلوق ہندا گڑا ءِ بہتر سمجھنگ ٹی ءِ، بلکہ ہمو بندغ آتا ہم بان بنگنٹ دا گڑا ءِ کہ اوتا ہچو سیاست و سروکار اس اف، ہچو اوتا تعلق اس اف۔ او ہم ہندا گڑا ٹی افسوس کننگ ٹی ءُ اور دا دھرنا ءِ صحیح قرار تننگ ٹی ءُ کہ دا ٹھیک ءُ گڑا اسے کہ دا مخلوق بش مسنو اور ٹھیک ءُ موقف اسے کہ دا تینا دھرنا ءِ کرینو۔ باید ءِ کہ سرکار دانا زی آ ضرور سوچ وچار کے۔ تو سنگت آک تولوکو، سردار صاحب امید کیک نما بھاز مہربانی۔